إلو فيس لا فقادو حرامو لفكر تيكونا جقنا تقدالي أبولن إشي نبا أفتبوتا مستمودات سبعيا انتم عودات أوزنوري دك حاوبو يتو خرا وجي نتولى لاسس ود حاوبو قانت أساي كل يفلت عيو حدا ببوع مكحتيا أبوع أسويو أتم سبات عقب دور لازم قلنا يزبار سب سلام ناي ميسي يوتيوب شانل تخاتلتي ቤተሰብ ከመይ ኢኹም ደህና ዲኹም እግዚአብሔር ይመስገን ኣነ ሰላም እየ ከምታ ኣነ ሰላም ዘለኹ ድማ ሰላም ክትኾንለይ በዓልቲ ሙሉእ ተስፋየ ሽምባርከስ ሓድሽ ንዝመፅኹም ሰብስክራይብ ላይክ ሸር እናገበርኩም ቤተሰብ ንኽትኾኑ ናይ ሜሲ ዩቲዩብ ብትሕትና ይላበበኩም ማለት እዩ እና ሎማዓንቲ ሒዘልኩም መፅአኒ ኸ ያው ናይ ምቾት ሓፍትና እዩ ማለት እዩ ብዛዕባ ምቾት ሓፍትና ዝተዛረቦ ቃለ መጠይቕ መቐናይ ሓውና ማለት እዩ መልሲ هيوالو مالتي بولو بمولو سمعوا إخم حساوي أنا ود كقلت يا مجرشة زي حلفة ميتشات حفتنا بهارا كم استوجت إنا نفلت مالتي يا كلاتنا زي فلت سوي لن بقد مزيد بيلونيرو شرط وهايلونيرو بس شر جرويو أنا لما أنت لما ما قناي كلمة أي استزاروا قالت علو السوق اسمعكم يه سخاتمون حساوكم أمطلي أو كومنت بطعمي زغ سو كوين زي غاغيلي سو كوينو حما زي سرحيلي جن زامچوت حافتنا جن انا خمس تردن بزح ነገር ነው ግን እቲ መቀና ይስተዛረው ከስማዕኩም ይሞ የሚቾት حافتنا ውን መልሲ አለው ማለት ይስተዛረውቶ ናይ ቃልውን ካብ ቃላት ሰምዕዎ ይኹም ብጣዕሚ ዝገርም ነገር እዩ ክሻዕ መጠረሻ ረእይዎ ሰብስክራይብ ዘገበርኩም ሰዓት ኣለኩም ሰብስክራይብ ናገርኩም ናይ ሜሲ ዩቲዩብ ሓድሽ ነገር ንኽመፀኩም ሰብስክራይብ ናገርኩም ቤተሰብ ንኽትኾኑ بتحنتنا إلا وبكم مالتيو إن لما عنتي ناي مقناي مجمرة كسمعكم بدحرو ناي مجد حافظنا لما أجن كنا أقرأكم زلالة مالتيو سب صحيفو كومنتي لك أي صحافينيو أتانا على حسب إخم تقمتو ما ننيا سب نوع على حسب قمت الله سب كومنت لا صحف خد صحفية والكومنت حق إلى أخات مستردكم كومنت أقمت لكم أنا ون حسواتك قدركم يا متأرشا نوح هيكونكم فيديو لفتي فيديو قبلكم كل يفلت عيو حدا ببوع مكحتيا أبوع أصويو ناي بعل سلطانيو ببوع بسلطانة تمكحتيا أبريان كابيان كعن لود تخون لوقال تخون قبل بلا حنيقة قرح ذا تفرارح ذا سبزيا كلا عندنا قال نسيت ولا عصرت قال نسيت تخون أنا تي سبز فلت دك أنستيون أو كون نجار تعاتين انترفي كيسارة مخسب يبلن دمس الخون أنا دمس يخونن سوون دمس يخونن زي أويا ترخيبا مسيلكي مش سبعة اللوا مش سبعة أو حدا كذا صغيرة حديرة ستة حديرة لو ركالي دام استخان كلاي كسرتي خيره ترديك أنت سبعة سويت خيرهم لو حدا دام خيرهم أفتى دام استخان دملايتي اللي قبل رفت كذا بزح حسابنا يرتاحين حق إنه تمالتي بزح حساب أنا خبز حسراتي مرجعك بمرجع غير يحذون لحقي بدم بكير لك على أساس له نتو تاسللل مردا تاسللل سخيرة مسايا خينا لافتبوتا خيرا افتبوتا مستمودات سبعيا انتم عودات أوزنوري دك حاوبو يتو خرا وجي نتولى لاسس ود حاوبو قانت أساي ود حاوبو مسارحتون يوم نبرت يوم صرحوا زيهم هفاتم يوم نحاشش ون يوم صرح سبعيا لاس نحاشش السرح نحاشش مسرحو تايم كيرب امتى نيروم زي مرد بتحاشش افتحش كندي غداتي زلو لانه علم يقاتلوا يوم هو حذي بموزيكا توايسو تسب لي فلط اوري موزيكا نا اخله موزيكا غورنا نا اخله موزيكا تايدو يلو ساون صريفاتهم يلا انا مچتي بال غزا انا قال يلا بابا استمكع بسلطان بابا بعدي غود كاو يا اب متودي أمصبي لقاليهم حدا نير مسيني برجق دوري نسوون برجق العلا تي كم دلالة نستي على هال جب تهايلو مبرهاتك علميتي تهايلك مبرهاتي لزوم مبرهات وعمو أنت مبرهات دحري وتولع بترام مجمرة بترام زينيرو بترام زوسخونة قلع كرة نوع على كرة أو كلاس كم دنيا كلاس أتوزل كلاس الله كيدام يا كرة أو صبي لها بورصة أمتي اللي من دي هاي واتو مسيل كرة نكايلا دورات لتو ودحابو لتسوعيا بتسوعيا دوريات تخرى سوعيا حج مسوال وبورتك أو رأسه تخرى دوري واحد خرى دوري هادي موت هادي
ካፍታ ገዛ ማለት ካብኦም ሰሓደመ ኩሉ ሰብ ብጠራሙ ዘለ ገለ የለ ወይ ላምባ ጠፊና አለ ቆልዓ ወጊኦማ ምስ ወገአት ቀጥታ ተወድቕሞ ይኸዱ ላምባውን ወርዩ መንግስቲ ይሕዝዋ ናይ መንግስቲ ሕክምና ተኣቲ ንሰዓት ላብ ናይ መንግስቲ ሕክምና ሽመስ ዝበሃል ኘብርያን ሰሙን ትፀንሕ ትሕከም ዳሕና ይኽኢሎም ሰፍዮማ ጉዳእ የብላይ ካብኡ ወዲ ኣንሕና እቲ ነገር መላዓልቲ ስለዝኾንና እዛ ቆልዓ ሰበይቲ ቤተሰብ እያ እውን ሽምግልና እኸለን ኪዱ ሕክምና ረእዋ ኪዱ ክክሕስየ ኢሉ ክሻዕ ሕዚ እውን ወዲ ክክሕስየ ኢሉ ኣነ ይፈልጦ ሚካኤል አፈወርቂ ዝበሃል ኣብቲ ዝነበርኩሉ ቦታ ናይ ቅድሚ ሕዚ ናይ ኮሚኒቲ ኣባል እዩ ነይሩ ኮሚኒቲ ኣብቲ ዝነበርኩ ቦታ ሕዚ የለ ምስ ለቐ ካብቲ ስልጣን ኣብሎ ልልበዓልሱ 3 ሰብ ኮይኖም ሽምግልና ከይዶም ኣብያ ኣብ ሕክምና ናልየት ወጪ ዝቆልዓ እዚ ክሕክመኪ ከም ዝገበረት ሓለት እምቢ ኢላ ኣብያ መን ይመኽረላ ግን ይመኽራለ መስልኪ እቲ እምቢ ክትብል ዝገበራሉ ሰብኣያ ንብረት ስለ ዝሰርሑ ብሓደ እሱ ክትሓዝ ብመንግስቲ ክትሓዝ ኣሰር እሞ ስራሕ ነበረሲ ኣክፊሑ ክሕዞ ቂምታ ደኛኦም ናይ ቅድሚ ሕዚ ብንብረት ልመፀ ርኢኺ እቲ ነገራት ማለት እዩ ሰበብ 3 ግዜ 4 ግዜ ሽምግልና ምስ ኣበየት 2 ወርሒ ገይሩ እዚ ነገር እዚ ካብቲ ውቃዕ 2 ወርሒ ገይራላ ካብኡ 2-3 ሰሙን ቆስሊ ዳሕና እያ ምስ ተባሃለት እንታይ ትገብር ካፍቲ ናይ መንግስቲ ሕክምና ሓደ ወታደር ነይሩ ሓደ ወዲ ዝፈልጦ ብ2,000 ሪያል ካፊላ ክትወፅእ ኢላ እና ቤተሰብ ከም ዝሰማዕኽዎ ኢኹም ናይ መቕናይ ሓውና ማለት እዩ ኣብ ኢንተርቪ ቃለ መጠይቅ ተገይርዎ ከም ዝሰማዕኽዎ መልሲ እዩ መሊሱ ግን ከዓ ኣነ ከም ተረዳእኒ ከረዳእኩም እየ እና እንታይ ማለት እዩ ከምዚ ኢሉ ኣመላልሱ ግን በቃ ምስ ኣፀሊእት ከም ዘላ ወይ ከዓ ብጣዕሚ ዝገርም ነገር ሲ ሰብ 10 ተፅልእዮ ሕማቅ ነገር ኣይናገርን እዩ ብሱር ጭራሽ ማለት እዩ ዝቆልዓ እዚ ሰብ ኢልዎ ዝኸውን እምበር ናይ ሰብ ዘረባ ሰሚዒ ዝዛረብ ዘሎ እምበር ብዓይኑ ኣይርአን ክሳብ ሕዚ ሲ ኣብዚ ኣይኮነን ዘሎ ኣብ ሪያል እያ ዘላ ዘቆልዓ ስለዚ ኣብ ሪያል ስለዘየላ እሱ ዓዲ ኮይኑስ ከመይ ገይሩ ብዓይኑ ዝርአ ዝመስል ክዛረብ ከሎ ብጣዕሚ ገሪምና ኣነ ብሓቂ ክንዲ ሰብ ክትምሕላይ ትኽእል ኢኻ ግን እዚ ግን ርግጠኛ ኮይኑ እዩ ክዛረብ ዘሎ እና ንሰብ 10 ተፅልእዮ እምበር ዘይናቱ ኣይተሃቦ ንዛ ቆልዓ እዚ ኣፀሊኡሲ ሕማቅ ዘረባ እንደይ ተዛሪቡላ ከም ዝነበረ ከም ዝረአየ ሰብ ይንገርዎ እምበር ባዕሉ ዝረአየ ነገር ምክንያቱ እሳ ኣብ ሪያል እያ ዘላ ኣብ ስዑድ ዓረብ እያ ዘላ እሱ እውን ኣብ ትግራይ እዩ ዘሎ ምክንያቱ ኣብ ትግራይ ኮይኑ ብዓይንኻ ተሪእኻ ኢኻ ኣብዚ ሕዚ ሰዓት ክትኣምን ትኽእል እምበር ብዓይንኻ ዘይረአየ ግን ከምዚ ኢሉ ተናጊሩላ ማለት እዩ እና ብጣዕሚ እዩ ገሪምና ኣነ ንባዕለይ ናትካትኩም ሓሳባትኩም ኣብ ኮሜንት ኣቕምጡለይ ኢኹም ቤተሰብ እና መቕናይ ሓውና ብጣዕሚ ዓብይ ጌጋ እኒኦ ምክንያቱ ሰብ ፀሊእኻዮ ማዕረኸን ድዚ ኣብ ሂወትካ ክዛረቡስ ብጣዕሚ እዩ ከቢድ እዩ ቤተሰብ ዘረባ ኣብዚ ሕልኩም ናትካትኩም ሓሳብ ኮሜንት ኣቕምጡለይ ናይ ሙቾት ሓፍትና እውን መልሲ ዝሃወቶ ኣሎ ናታ እውን ከስምዐኩም እየ ያው ሓሳባትኩም ኣብ ኮሜንት ኣቕሚጥኩም ሰላም ዶ ሰጋር ሓዋት ኣቱም ሰባት ዓገብ ደውልይ ዝመቕናይ ዝበሃል ሰብ መቐናይ ኣውፅዮ ላበልክን ደቂ ኣንስትዮ ሎ ማለት እዩ ሕዚ ስምዑ ትጉዱ ፈጣሪ ሆይ ስጀመር ኣብዚ ምሳና የለይ ኣብ ርያድ መፅኡ ድዩ ነይሩ መፀይ ይፈልጥ ዓይኑ ርአየ ይፈልጥ ገፁ ርአየ ይፈልጥ ካልኣይ ከዓ ዝሓወይ ሕልና ካይውቀስካ ንእግዚኣብሔርካ ፍራሕ ንቕድሚትካ ጠምት በፈጣሪ ሆይ ክንዲ ፀላእካ ፅልአኒ ዋላ ዘይርአኻዮ ክትምስክር ግን ንእሽተን ሸመ ይኾነካይ እግዚአብሔር ይትፈርሕ እንድኻ ዋ ወይ ቀሽዮም ዕውዮም ኒ ገለመለ ኣነ ትሕማቕ ምዝራብ ፀርፊ ገለመለ ገዲፎ እየ ብስሩ ተረዲካ ኣሎ አንተ መቕናይ ትበሃል ሰብ ግን ማለት እዩ ንእግዚአብሔርካ ፍራሕ እግዚአብሔርካ ንእሽተን ፍራሕ ዋላ እኳ ጫፍ እንትን ኢንፎርሜሽን ተሕለፈልካ እትፀላኢ ማለት እዩ ፀገም የብሉን ትሕግዞም ለኻ መሲልካ እምበር ወሲካ ኢኻ ተጋድደሎም ዘለኻ ተረዲካ ኣነ ይገድፎምን እየ በቲበለ ብሕጊ ሒዘዮም ስለ ዘለኹ ኣይገድፎምን እየ ወጋዚ ሃተፍተፍ ልበልካ ሃለፍለፍ መበል ኢኻ እምበር ዋላ ሓንቲ ንዖም ትሕግዞም ለኻ ይመስለካ ኣሎ ግን ተጋድደሎም ዘለኻ እቲ ኢንፎርሜሽን ኩሉ ባዕሎም እንዲዮም ዘምፅልካ ዘለዉ ተምፀላእቲ እስኻ ቤር ኢኻ ወሪድ እኳ ማዕጥናታ ዓጢንካ ለለኻ ወድዋይ ወይ ብስሩ ግን እግዚአብሔር ፍራሕ ዝሓወይ ማርያምን ኣነሲ ገሪሙኒ እኞ ብስሩ
قرم يلو النسو كسمعك سق إلو عيلة أبي خانيركا أبي خاريخا سجمر أنا أو قدم سوات أو قدم مسخاخر أو قدم طعيات سوات لبا سوات كم زخا ما خاتي كونست لبا سوات اللون يوم ترديكا معتهم كحالفوا يخولن يوم ترديكا الله تود حابو قنطسات ولا خالا أملخ لا ريقنطس كيبلكا ود حابو قنطس يكونن ترديكا ود عد مهاني يفلت أنا لغو صرحونا تلي ومسي يهو نيخو أو قدمي زناغر زلو أو قدمي ميديا مالتي እቲ ዝቁፀር ሕውነት ተምፀ ኢኻ ምስተተሓስካ ፀገም የብልን ወይ ከዓ ኣብቲ ሕጊ መፅኻ መስክረሉ ደው ኢልካ ግን ማለት እዩ ምቕናይ ብጣዕሚ ኢኻ ትጋገለኻ መፃኢኻ ንመፃኢኻ ስፍራሕ በቃ ክትነብር ኣይትደሊ እንደኻ እግዚኣብሔር ክፈርደካ እዩ ወይ ከምዚ ጌርካ ለለን ዘየለን ናምፃኻ መፀለምታ ለለን ዘየለን ስጀመር ኣነ እግዚኣብሔርን ኢለኩም ተጋሩ ኣሕዋተይ እግዚኣብሔርን ኢለኩም ብሱር ስጋ ዝውላደይ ማለት እዩ ሓደ ይውላደይ ብሱር ደመይ ደፋ ሓንቲ ካራ የነበረትንን ካራ ትበሃል ኣብ ኢደይ የነበረትንን እግዚኣብሔርን ኢለኩም ኣለኹ ብሱሩ أبي ده كارت بحالي نورتني تمثل دم تستين نبصرو لا أفي حلف يبالك واي مسز بحال أي ستخون أنا ما إيست ينيرا سبن جزيرن زمسكرايو سبعتون أرلون يوم أبكر من سبعتيو رديكم مسز بحالسي لا أفي أي لخف كواي دخيفة تامتشت لول بصور أي ركنون كافتم نورساتون زي رأيكم سكراي خلون يوم بعينهم زرو إسابات علو يوم إذا ما قلنا إذا بحال ودقن مالتيو قبو تقبلو جنزو تقبلو سوق البالي عسوق كيون للن زي اللي نحست زك أنا ورا سوي أسألم الله وتبقى مكحيا هو جدنا بولني زابير مسجن جدنا بو نبر تقعد عليه كما خاصو إلو فيس لا فقادو حرام لفكر تيكونا جدنا تقعد عليه بولني شي نبر تقعد عليه بعرف شو مثلا هو زابير مسجن لمكحلو بولني قلت مكحي فلت انت خويني لي أمك مكح لمن يمهم مكحلو قلن مالتيو ما قلنا بطعمي غاتقاقل لها حجون سرعات قبر أبيل عيل كله دو قال ديلكا بزح ماريلكا صغيرة أنا سودي حزين لك أجزابير أبوس تقولي مثلا أنت تقولي دو قال ديلاتها حفت شرس لزلت يكرتها حتيتيا بزح يكرتها حتيتيا طالعة حلنا يوقسني كما حلنا ألبوت يكون كس حلنا زلنا سويا أي تقولي مثلا يكرتها أنسي تدافيرة معلش ليلة حفتو بزح يكرتها حتيتيا ناب سلام كله فيديو أو تيجي بسنة سرعة وتيجي إسحاقن كسكع هذا خبر سيورد كان حالي خاص قال محتت بزعواي قال محتت تقبر لها وانت حوي افتعد تأتي تلين لها افتعد تأتوك يا خاص راح نقولك عدوك أنا قروتك أنا نشتن إجزابير يتفرح عندها ومسحواتك يا خاطر نبر نوركوي بسرلو على خالك إجزابير كاسي قال نسيتك أنا كان قال مت أنا كان إيش أنا يسمع كان قال نخا كونياتك قال نخا هاللي تسمع عارف ندزي مسألة ترى حنت قال أبيك إيه نمرة نجلن كسر حاري خاني فطاري يفرد كا يقول لك ازفل زحوي انا حما قنصبون كنا غير يكلني صرفي قلمالي قدي فوي بقى خلاص تسحيت كانون سي قعسن له انا جن حلنا خيقسكا املاخ يفرد عين تلي واملاخ ابي طرح يفرد كا زفل زحوي من كلك يكلم بقى مريرني انا مريرني بقى اتجنزل تقبل كايو ك10 شحنه يحلفها بيان 10 شحن كافيلهم هازغون غبو بزخل وقت حش مالتي جن እግዚአብሔር ከም ጸልካ ይኸሊ ሰሪሕኻ ብጉልበትካ ደኺምካ ከተንጸንት ኸሊ ከተንቅርሽ ዝሓወይ ዊዊ እስማም ለይረውሓ ጉበይልካ ዝኩሉ መጸለምታ ኣበይ ነርካ ባይዘወይ ኣነ ምሒለ ኣለዎም እያ ብቲ ዝመሓል መጠን ብቲ እግዚአብሔር ዝፈልጦ ምሒለ እያ ካራይ ነበረኒ መስተ ይሰተኹ ስጀመር ዓመትን ገለን ተኸልኪለ ኣነ መስተ ሕመምቲ ጨጓራ ኣላትና ኣነ ክሰተ ይከለን እያ መስተ ብሱር ጭራሽ ማለት እዩ ጭራሽ መስተስ ክሰተ ይከለን እያ ኣይተሓስብ ይዛ ኸይለካ ኣይተሓስብ ዘይኮነ መጸለምታ ይተምጽእ ምቕናይ ኣምላኽ ከይፈርደካ ፈጣሪ ሆይ እስማም ከማኻ ዓይነት ሰብረ ይፈልጥ ልቡሽበሽ ዓይኑ ይርአየ ኣይፈልጠካ ይጥይቐካ ከማኻ ልቡሽበሽ ሰብረ ይፈልጥ ልዕል ማንም ጽለኒ ዘይኮነ ክተጥቐለይ ግን ነውሩ ይብስሩ ዋ እቲ ኩነታት ከመይ ተፈጢሩ ኩሉ ኣብራህር የለውም እያ ማንም ሰብ ይፈልጦ እዩ እና ሲካ ትሕግዞም ለኻ ይምሰልካ ሽዶ ወሲካ ኢኻ ተጋደሎም ለኻ ገበን ኣብ ርእሲ ገበነኛታት ገበን ትውስኸሎም ለኻ ምዃንካ ይትረስዕ ኣነ ዞም ሰዓት እዮም መቸም ይኽለቆም ዘይክእል ዝበልካ ሽዶ كاولا زحوي أنا تجري ولن صح نقوم زم ساعات يوم كعرق عدي وعلني ترديك تحقق عليهم كمان جوهم هزنا آخر حشتنا الملوخة تحققت على خلاص أول يوم زقوم ترديك هلا حقت حبي أي تحب أنا كاولا ثم زنور السواتكم سكر اليوم أنت سخاجن مالتي أوه فتاري زرو أملخ فرح بجاه لك أملخ فرح وي بسرو بتخدم مكينة لك يجون تقولي وحبيبي ليه خوانا مسألة تازي خوانا سن حرور دي الكايو فتارح اللي فيه كايز حاوي فرح نوع على فرح العدمخة
كاولسي تمساي استوقع عوي سأي ما يسماي مسكينة العيك جلاجر استوقع خدعتها يجير ومودي أنا تملالي يومي 4 تخرج يومه 4 تخرج توقع خدعتها يجير وم أنت يا أبيس وم سخدع اسكزي أمسكر تحقق أخله زي توصل لم تفرق ناتي راح توصل لها بس علمتها زي لنا وايد كانت يدوص أخاسي طبعا كذا توم ستوقع سوا توم زجلاجر سوا تعالى زي توصل حقتها ليكا أواي سجمر سأي نكا أولن تنكافي ولا حبيبي وي سيخوني تناجر أو كده سأي سجمر كام جرام كوجنا يخلون يوم كوعنا يخلون يوم سأي سلزم لا تقولهم طرح يتوقعنا ترى ديكا مبر سأي خاماتهم أو كده يوم جرام كوجنا يخلون يوم بطاس لزرخو بيني وعصر جزء تيمه أحن تقول ده أمور خلت سأي مخ خلت عينة كراس تأيد أكورو معنا تحقق زرو ما ننسى الفالطة يتحكي أوريال زنورم سايبا أكل سلزلو ستيادية صغيرة دي بلاديسي ولا حنت أوسايو لي مغناي تقاقل لها حنت أوسايو لي أنا ماي ترح ستيني رماي محيلة ونشرة محيلة يا تحمل محلاي قلنا عخا يقول لك عقفات كيف أنا كان من قدخا تنقق ولا خاشي سير كامو بوش باش تيكونسي انتاي نيرو خامين نيرو بسرلة صار خاينة قريب لخان حق أني أتخوين كخابلت لا تسألأتي كير كاختت صاري لافتهم مساي نورو مكيلة لخا مكيلة ينيرو ريدوا أبصر حكو ينيرو شو ما قلت راح أكون أنا أخذته هايلو أي فتك ومكيلة لها عندي تحسي خادي እና ቤተሰብኩም ሰማዕዎ ናይ ምቾት ሓፍትና እውን ከምዚ ኢላ ተዛሪባ ማለት እዩ ያው እሳ ትብላ እውን ኣብ መስተ ኣይሰተኹን ካራ እውን ኣይሓስኩን እያ ትብል ዘላ ኩሉ ነገር ከም ትሰማዕዎ ኢኹም ማለት እዩ ያው ካልኣይ ምድጋም ኣየድልየኩምን እና ብጣዕሚ መገረም ዝኾነ ነገር ናብ በዓላ ዘይደወለላስ ናብቶም ጸላእትዋ ደው ኢሉ እዩ ኣጻርዩ እና ብጣዕሚ ዝገረመኒ ነገር ከዓ እቲ ካብ ቃላይ ዘይሰምዐ ካብ ጸላእታ ሰሚዑ ክዛረብ ኣብ ኢንተርቪው ኮይኑ ቃለ መጠይቕ ክግበሮ ከሎ ብጣዕሚ መጸየፊ ነገር እዩ ከየንውሐልኩም ያው ናይ ሎማዓንቲ ትሕዝቶ እዩ ነይሩ ያው ብካልእ ቪድዮ ክሻዕ ልመፀኩም ሰሰናይ ንዓኹም ሰብስክራይብ ዘይገበርኩም ሰባት ኣለኩም ሰብስክራይብ ናገበርኩም ቤተሰብ ንኽትኾኑ ናይ ሜስ ዩቲዩብ ትሕትና ኢላ በበኩም ማለት እዩ ያው ባይ